ورگ اتاں، ما اتکگیں مرچی شورما۔ ادا شورما لارج یعنی بنیتے۔ تو اشی زبردست ہے۔ بارے چارے چے طریقہ بنی۔ ہاں، بنگے بلے ما وتیگا بنائنا، وتیگا گری۔ زبردست شورما ہے۔ اشی توکا کہتے ہیں یک نان ہے۔ باقی اے وشیں چیزے، زبردستیں چیز ہمیشی۔ ہاں؟ اور اللہ شمارا نیکی بداں۔ پدا اشی تو اے انو ما شا عربک اے، او جی اس کو کہتے ہیں یہاں پہ؟ ہاں، او جی۔ او جی، یعنی او جی۔ تو گوشت کرے۔ تو اے زبردستیں طریقہ یہ بنگائیں۔ اور مردہ ہینڈ واش ہم آڈن پر کتا وتی دستا۔ اور یعنی بالکل صفائی گونا اے اڈ کنگانی۔ اور اے جاگہ زبردستیں جاگہے۔ اے تو اسے گلشن اقبال گوشت کنے، گلشن اقبال علاقہ ہیں۔ اور اش بوتئی شورما۔ ایوہ۔ اور ایک تاں شورما سلاد۔ وش اندازیا۔ ما کر چو شدیک نہ آں، بلے پدا ہم وسرم گوشاں منی دپ آپ دیگے، پرچہ شما اگہ شدیک ببے، شما ایشی بچارے، شمے من زاناں پکا پکا دپ آپ داں۔ ایوہ۔ ارے چی چی پر کنگے نہیں۔ ایوہ۔ یہ میرا تھا نا؟ اچھا، اس کو ایسے چار ٹکڑوں میں کر دیں، دو ٹکڑوں، چار ٹکڑوں، کتنے ٹکڑے ہوں گے؟ پدا اشیا ادا کر۔ اچھا، ہو گیا۔ اس کے بعد یعنی تیار ہے۔ گڈ۔ پیکنگ۔ اچھا، لارج۔ ہاں، ہاں، کٹ کر کے میں بیٹھ جاؤں گا۔ یہ شورما۔ پورا بیائے، ما ورنے باریں۔ مزہ ہے۔ زبردست۔ مردم شورما زرتا، کسے کا کلدار ماننے۔ بتاش بھائی ٹیما۔